Bonjour. Aujourd'hui, on va expliquer la loi des nœuds, la loi d'additivité des tensions. Rang 1, les lois des intensités de courant dans un circuit électrique. Petit 1, l'intensité des courants électriques dans un montage en série. Donc, un montage en série, ou la loi des intensités de courant dans un circuit électrique. Expérience. À l'aide d'un générateur, 2 lampes et 3 ampères-mètres, on réalise le circuit suivant. Voici le montage que contient un générateur, ampères-mètre A1, interrupteur fermé, lampe L1, ampères-mètre A2, lampe L2, ampères-mètre A3. بالنسبة للمونتاج عندنا un générateur, 2 lampes, 3 ampères-mètres. Montage, générateur, ampères-mètre A1, lampe L1, ampères-mètre A2, lampe L2, ampères-mètre A3. قلنا بأن l'ampère-mètre permet de mesurer l'intensité du courant électrique. يعطيني la valeur ديال l'intensité ديال le courant électrique I. كتكون عندنا soit بالأمبير soit كتكون عندنا بالميلي أمبير. يعني pour convertir من الميلي أمبير vers l'ampère, multiplié fois 10 puissance moins 3. Ou 1000 ampères, l'inverse, 1000 ampères vers milliampères, 10 puissance 3. Milliampères vers ampères, 10 puissance moins 3. Ou 1000 ampères vers milliampères, 10 puissance 3. Nous avons le sens conventionnel du courant électrique qui sort de la borne positive vers le borne négatif qui dit circulation dialo qui خرج من البورن positive qui يرجع لاش للبورن négatif. Donc ها هو le sens conventionnel sort de la borne positive qui dit circulation dialo وكيرجع لاش للبورن négatif. بالنسبة للأمبيرمتر qui entre يعني le courant la première fois qui entre la borne positive هذا كيدوز لاش كيخرج مناش من البورن نيجاتيف. وقلنا بان البورن نيجاتيف لامبيرمتر هي النيجاتيف هو كوم اللي كتكون مكتوبه فيه كوم هو البورن نيجاتيف كيكون بالغوج راه هو البورن بوزيتيف. يعني قلنا كيدخل بروميير فوا لامبيرمتر كيدخل البورن بوزيتيف وكيخرج مناش من بورن نيجاتيف. يدوز اللامب L1 عاوتاني بالنسبة للأمبيرمتر A2 كيدخل بروميير فوا من البورن بوزيتيف وكيخرج مناش من بورن نيجاتيف. كما السيركيلاسيون ديالو أمبيرمتر A3 كي أونتر لا بروميير فوا من البورن بوزيتيف وكيخرج مناش من بورن نيجاتيف وكيرجع لاش للبورن نيجاتيف ديالاش ديال الجينيراتور. قلنا بأن الأمبيرمتر permet de mesurer l'intensité ديال الكورون إلكتريك. والمونتاج ديال الأمبيرمتر toujours le montage ديالو كيكون en série. Par contre le voltmètre شي لقينا في الدرس اللي قبل يعني الفولتمتر كيكون المونتاج ديالو en parallèle ou bien en dérivation. شوفوا هنايا بالنسبه للانتونسيتي لافيشاج ديال لامبيرمتر A1 و A2 و A3 شحال عطاونا لا فالور ديالهم. باغ اكزومبل I1 لقينا كتساوي لنا 0.36 امبير I2 لقينا كتساوي 0.36 امبير و I3 لقينا 0.36 امبير. دونك كونكلوزيون بالنسبه لهاد لافيشاج ديال لي 3 امبيرمتر عندهم لو ميم فالور. دونك I1 égale I2 égale I3. يعني بالنسبه للمونتاج اون سيري الانتونسيتي ديال الكورون الكتريك كتكون عندها نفس القيمه بالنسبه للمونتاج اون سيري. يعني التركيب على التوالي كتكون عندنا نفس القيمه ديال شده التيار المار في الدار لا ميم فالور ديال l'intensité du courant électrique. I1 égale I2 égale I3. Observation. Les 3 ampères-mètres indiquent la même intensité. I1 égale I2 égale I3. Conclusion.
Dans un circuit en série, l'intensité du courant électrique a la même valeur en tout point. Petit 2. L'intensité du courant électrique dans un montage en parallèle. Expérience. À l'aide d'un générateur, 2 lampes et 3 ampères-mètres, on réalise le circuit suivant. Voici le circuit. Montage en parallèle. Le montage qui contient un générateur, 2 lampes, 3 ampères-mètres. Voici le montage en parallèle ou bien en dérivation. Générateur, interrupteur fermé, ampères-mètre A1, ampères-mètre A2, ampères-mètre A3. Ampères-mètre A1, ampères-mètre A2, ampères-mètre A3. Lampe L1, lampe L2. Le sens conventionnel du courant électrique sort de la borne positive vers le borne négatif. يعني الكورون التيار الكهربائي كيخرج من القطب الموجب كيدير السيركيلاسيون ديالو وكيرجع لاش للقطب السالب ديال جينيراتور. Donc le sens conventionnel du courant électrique sort de la borne positive vers le borne négatif. بالنسبة للأمبيرمتر قلنا première fois que entre la borne positive وكيخرج مناش من borne négative. La même chose بالنسبة للأمبيرمتر A2 entre la première fois من borne positive sort de la borne négative. Ampère-mètre A3 entre من البورن بوزيتيف كيصور من البورن نيجاتيف كيدير السيركيلاسيون ديالو. قلنا بالنسبة لي بورن نيجاتيف والبورن بوزيتيف ديال الأمبيرمتر يعني البورن نيجاتيف هو بورن كومان يعني كيكون مكتوبة فيه كوم سي ان بورن كومان يعني قطب مشترك هو كوم واللوتر اللي كيكون بالغوج راه هو البورن بوزيتيف. دوزو دابا لاش هنا البورن يعني عندي لي برونش عندي برونش برينسيبال وكاين عندي برونش ديريفي 1 برونش ديريفي 2. لا برونش برينسيبال قلنا بالنسبه للطاس اللي سبق لنا شفناه بان البرونش برينسيبال كي كونتيان لو جينيراتور يعني البرونش كي كونتيان ان جينيراتور سي ان برونش برينسيبال يعني قلنا جينيراتور كي فون لو كورون الكتريك والريسبتور كي reçoit لو كورون الكتريك. Donc la branche principale qui contient le générateur يعني et un la branche principale qui contient le générateur. La branche principal qui contient le générateur. والبرونش يعني هنا بالنسبة لهذا المونتاج لا برونش برينسيبال هي هذه qui contient le générateur يعني هاد A1 غيميزوري ليا اش لانتونسيتي دو كورون I1 في البرونش برينسيبال. وبالنسبة لا برونش ديريفي هي اللي qui contient اللومب qui contient la lampe qui contient la lampe L1 ou la branche dérivée, deuxième branche dérivée qui contient lampe L2. Donc هذه branche principale هي هذه البرانش principale. Branche dérivée qui contient lampe L1 branche dérivée. Deuxième branche dérivée qui contient lampe L2 هذه branche dérivée ثانية. بالنسبة للانتنسيتي دو كورون إلكتريك إلا لاحظتوا معايا في المونتاج عندي 3 كولور. l'intensité du courant électrique E1 غيوصل لهاد البوان on s'appelle node يعني عقدة. كيوصل لهاد النقطة غيتفرق غيعطيني واحد الكورون واحد لانتونسيتي دو كورون هنايا درتها بالفار وغيعطيني واحد لانتونسيتي دوزيام انتونسيتي دو كورون درتها هنايا بالبلو. دونك عندي هنا E1 وهنا عندي E2 بالنسبة لهاد البرونش وعندي هنايا E3 بالنسبة لهاد
البرونش. يعني لوبسيرفاسيون ديالنا بالنسبة لهاد المونتاج شفنا لومبيرمتر باغ اكزومبل عطاتنا لا فالور ديالها باغ اكزومبل لقينا I1 إيكال 0.36 أمبير ولقينا I2 كتساوي مثلا 0.18 أمبير ولقينا I3 إيكال 0.18 أمبير. I1 0.36 أمبير و I2 0.18 أمبير و I3 0.18 أمبير. يعني بالنسبة للمونتاج اون ديريفاسيون او بيان اون باراليل، الا لاحظتو معايا هنايا هاد لانتونسيتي دو كورون غيدخل لهاد البوان وغيتفرق، غيمشي هاد الكورون هنايا وهنا غيمشي، يعني غينقسم على جوج. يعني كاين لانتونسيتي دو كورون I2 وكاين عندي لانتونسيتي دو كورون الكتريك I3. بالنسبة لنا هنا يعني I1 إيكال I2 بلس I3، يعني المجموع ديال I2 بلس I3 كيعطيني I1. إلا جمعناهم يعني كنا I1 إيكال I2 بلس I3. قلنا I2 0.18 و I3 0.18، يعني I2 بلس I3 إيكال I1، يعني 0.18 بلس 0.18 كيكون 0.36 أمبير. اش كيقول لي انا بالنسبه لهاد لانتونسيتي دو كورون؟ يعني لاحظنا بانه كاين اختلاف بين المونتاج اون سيري وكاين وبين المونتاج اون باراليل. يعني قلنا في المونتاج اون سيري قلنا بان I1 اون سيري في المونتاج اون سيري قلنا بان I1 إيكال I2 إيكال I3. وبالنسبة للمونتاج اون باراليل لقينا بأن I1 إيكال I2 بلس I3. راه ماشي عندنا عطيتكم هاد ليكزامبل بالنسبة ل I2 كتساوي 0.18 و I3 إيكال 0.18، راه أنهم كيتساواو، يعني راه ممكن نلقاو نفس الفالور. يعني I2 راه كتساوي I3، راه ممكن تلقى مثلا I2 راه كبر من I3 ولا ممكن تلقى I3 أكبر من I2. يعني ماشي ضروري أنني غنلقى نفس القيمة ديال I2 و I3. اش كيقول لنا لا لوا دي نود؟ La somme des intensités des courants qui arrivent à un nœud est égale à la somme des intensités du courant qui en sort. شوفوا دابا exemple باش نفهمو اكثر. واحد الشيما عندنا هنايا I1 I2 عندنا I3 عندنا I4 عندنا I5. اش تقول لنا الخاصيه ديال لا لوا دي نود؟ لا سوم، هاد لو سامبول كيعني لا سوم ديال لانتونسيتي دو كورون كي arrive égale la somme ديال l'intensité du courant qui sort. La somme des intensités qui arrivent égale la somme des intensités qui sort. يعني بالنسبة لهاد ليكزامبل عندنا هذا نود،
يعني courant électrique qui arrive. عندنا I1 qui arrive على هاد النود هاد العقدة و I2 la même chose ça هو qui arrive في هاد النود. دونك la somme ديال I arrive اشنا هما عندنا I1 plus I2 égale la somme des intensités qui sort هي I3 يعني دخلوا لهاد البوان تفرق الكورون إلكتريك. هنا عطاني I3 هنا عطاني I4 وهنا عطاني I5 دونك I3 plus I4 plus I5. يعني ممكن يعطيك مثلا واحد لانكوني باغ اكزومبل مثلا بغينا مثلا I2 بغينا نلقاو I2 فالور ديالها شحال. اش غادي ندير يعني عندنا I1 plus I2 دونك عندنا I1 plus I2 égale I3 plus I4 plus I5. I1 plus I2 égale I3 plus I4 plus I5. يعني قلنا لانكوني شنو هو I2 هادو اللي غنقلبو على لا فالور ديالو. عطاوني في لي دوني باغ اكزومبل عطاونا مثلا I1 égale 0,50 ampère. قالوا لي مثلا I3 égale 0,18 ampère. قالوا لي I4 égale 0,20 ampère. وقالوا لي I5 égale 0,15 ampère. هادو لي دوني اللي عاطينا وبغينا نلقاو I2. يعني هنا هذا كان بوزيتيف وهنا هنا بوزيتيف وهنايا بوزيتيف يعني ملي غنمشيو لوطر كوتي غيوليو نيجاتيف وغنخلي هاد I2 او بيان نخلي هادو في بلاصتهم هكا و I1 نديها لوطر كوتي. دونك غتولي عندنا I2 خليها في بلاصتها وهاد بلوس اللي كانت هنا ديال I1 غتمشي لوطر كوتي غتولي موان يعني I2 ايكال ديرنا بارونتيز I3 بلوس I4 plus I5 moins I1. شوفوا لا فالور ديالها شحال غتساوي يعني عندنا 0,18 plus 0,20 plus 0,15 moins 0,50. Donc I2 غنلقاو الفالور ديالها هي 0,03 امبير. يعني غير الجمع والفرق. كنلعبو بوزيسيون كان بوزيتيف كيمشي لوطخ كوتي كيولي نيجاتيف كان نيجاتيف كيمشي لوطخ كوتي كيولي بوزيتيف. يعني I2 إيكال 0,03 امبير. درت البارونتيز باش ما نتخربقش فاش الكالكيل ديالي يعني باش نخليهم هنا باش تخرج لنا لا فالور اكزاكت. Voici le circuit montage en parallèle ou bien montage en dérivation. Un générateur qui forme le courant électrique en permettre, on note A1, donc I1, en permettre A2, I2, lampe L1, interrupteur fermé, en permettre A3 et 3, lampe L2. L'ampèremètre A1 mesure l'intensité de courant I1 dans la branche principale qui contient le générateur. Donc on dit que la branche qui contient le générateur, on dit la branche principale. L'ampèremètre A2, A2, mesure l'intensité du courant I2 dans la branche dérive qui contient la lampe L1. L'ampèremètre A3 mesure l'intensité du courant I3 dans la branche dérive qui contient la lampe L2. Observation, expérimentalement, on trouve que I1 égale 0,36 ampères, I2 égale 0,18 ampères ou I3 égale 0,18 ampères. On déduit donc que I1 égale I2 égale I3. Donc on a place I, on dit I1 ou I1, on dit I2, on a I3.
c'est-à-dire que l'intensité du courant dans la branche principale est égale à la somme des intensités du courant dans les branches en dérivation. La loi des nœuds, la somme des intensités du courant qui arrive à un nœud est égale à la somme des intensités du courant qui en sort. Exemple, en appliquant la loi des nœuds en entier, I1 plus I2 égale I3 plus I4 plus I5. Donc, l'intensité qui arrive, I1 ou I2, en ce point, on appelle nœud, on a les intensités qui sortent, I3, I4 ou I5.